بسم الله الرحمن الرحیم. السلام علیکم دوستا، امید مونم که جور باشین. د چینل خو شمو ره خوش آمدید مونم. دعا مونم که هر جای استین خوش باشین. امروز یعنی 15 مارچ مزمل ماشاءالله برتډے شی استه. دیگه ماشاءالله 5 ساله شدن. انشاءالله که خدا جان جوری وقت خوشی بده. بس برای ازو ما یک ریزه پارٹی ارینج کدم. برای ازو که استه ما یک چند سامان ڈیکوریشن خانه جور کدم. دیگه اینال شمو سیل کده بورین. خو دوستای عزیز، امیته که شمو منه فوتوز درو مینگرین، خوب کلرفل، ای تیم خود مزمل بوده که اونا آجکل مطلب PJ ماسک را زیاد سیل مونه کارتون شی ره. بس امزو خاطر خود شینا ڈیساید کد که ما PJ ماسک تیم میخوایم. بس ما برای ازو که استه ما امی کلر چوز کدم. دیگه چند ڈیکوریشن خود ما د خانه جور کدم. بازم چند چیز از برو خریدم. دیگه باز امی روز سنڈے که ما برتډے مزمل سیلیبریٹ کدی، باز ما خود ما هم که است د سیلون بیزی بودم. بازم باوجود ازو ما بازم کوشش کدم که منه 1 گھنٹه د برو آوتساید که مطلب مو ڈیکوریٹ کدی د پارک، باز امو ره کمپلیٹ کدی. باز یک چند دوستای مو آمده که اونمو پارٹی را مو انجوای کدی. سلام مزمل. وعلیکم سلام مامی. وعلیکم السلام. مزمل درو چیز جور مونه؟ PJ ماسک پزل. PJ ماسک پزل برای کی جور مونی درو؟ بلی برتډے ما. برای برتډے خو جور مونی. ای PJ ماسک پزل زما کی خریده بودم؟ Many many years ago، نه مزمل؟ ما برای اعتزاز خریده بودم ایره، نه؟ بس مزمل PJ ماسک تیم میخوای درو؟ Maybe Spider-Man? No. نه، اسپایڈرمن نکنی. PJ ماسک خوش داری یا نه؟ Maybe اوگوی. Mommy, I'm gonna go and Etizaz get new owlet. Owlet. بابا کجا شد؟ Owlet, owlet, owlet. Owlet. Yeah, owlet, not owlet. It's a خو دوستای عزیز، شمو دیدین که درو مو مزمل درو پزلز را جور کده رهی استی. ای تقریبا ای پزل را ما چند ساله پیش برای اعتزاز، تقریبا اعتزاز که یا 4 ساله بود یا 3 ساله بود، ما ایر خریده بودم. تقریبا از 4-5 سال گیر از ما ای استه. بازم هر دفعه که مزمل میخوایه، ما قد شی میشینم امی ره بازی مونم. دیگه اینمی ره کمپلیٹ کده، ما پس پشت شی گلو کدم. How can I do this, Mommy? Mommy, look at the faces. Yeah. Aha! Where can I? Bigger, stronger. Is this the chair? Does it belong there? خو امیته که شمو درو مینگرین، ای پزل تقریبا کمپلیٹ شده. بازم دیگه ما ایره منشن کنم که مزمل برتډے شی مو اچانک امیتر پلان کدی که کم سیلیبریٹ کنی منه امزی دوستا، منه رشته دارای خو. باز امزو خاطر یک روز پیش ما امیتر رفتم شاپینگ خو کدم. باز یک شو پیش اینمی تر کمپلیٹ امی پزلز را، دیگه چند ڈیکوریشن که ما جور کدنی بودم، اونا را کمپلیٹ کدم. باز ام چرا که خبر بودم صبح شی روز سنڈے، مطلب ما تقریبا ٹایم ندرم اوقدر، از خاطر که د پارلر کار کدنی بودم. دیگه اینال شمو درو بر اسکرین مینگرین که ما پزل را ولته کده، د پس پشت شی گلو زده، باز ما بلک پیپر بله شی می‌زنم تاکه هم یک مثل یک فریم وری جور شونه. خو دوستای عزیز، شمو دیدین که ما پس پشت ازی پزل را گلو زده، بازم گرفتم ساید روی شی بدلی کدم. باز اینال شمو درو مینگرین چند پیسز کنده شده، باز ما او را دوباره گلو مونم. دیگه ایر ما میلم که تا صبح را خشک شونه. باز ازو بعد چی مو میشنی، ما قد بابه اعتزاز میشنم بلون وغیره را، او را مو پر مونی، دیگه او را ریڈی کده میلی. دیگه باز ازو بعد چی ما کلیر استندز استه گیر ما اونا را کلر ددنی استم، اونا را ما تیار نم. تقریبا امو سنڈے نایٹ ما تا 12 بجه شو امی کارا را کمپلیٹ کده، تمام را ریڈی کده ایشتم. خو امیته که آلی شمو درو مینگرین، واری بلونز استه. ما ای ټایم درو شیشتم، تقریبا 11 بجه شو بود. اینمیته شیشتم درو بلونز را پر کده ریڈی کده میلم تاکه بله صبح که استه کار از ما زیاد نباشه. خو دوستای عزیز، امیته که شمو دیدین تمام بلون ریڈی شدک. بس امی آلی واری آمدک که ما امو استندز، سه دنه استند دروم، اینا پلاستیک استه، پلاستیکی استند استه. بس ما ایره میگرم اول پیپر می‌زنم که امو کلر که ما منی برتډی تیم چوز کدم، منی شی گرین استه، بلو قد ریڈ. بس ما اینا ره قد امزی پیپر ما اینا ره کور منم. خو دوستای عزیز، برای ازی پیپر که ما ایر گلو مونم، برای ازی ما واشیبل گلو گرفتم. اسکول، مطلب بلش لکای استه اسکول گلو، یعنی ای واشیبل استه که ازو بعد چی ما ای پیپر که کنده کنم، بس امیته اسپری کده قدی تیکه شیر صاف مونم تاکه امی گلو واپس صاف شونه. اینه شمو درو مینگرین، سه دنه استند کمپلیټ شده. بس ما ایر میلم اوورنایټ که تاکه امو گلوی شی درای شونه، یعنی خشک شونه. خو دوستای عزیز، اینالی شمو درو مینگرین که یعنی روز سنډی مو آمده د پارک. پورا روز سنډی ما د پارلر کار کدوم، دیگه تیاری پورا ډیکوریشن را کدوم که مطلب مو چیز چیز بال کدنی استه. بس اینا از پارلر فارغ شده، بس مو اینالی آمده د پارک، بس اینه مینجی ډیکوریټ کده دیگه. دیگه اینالی امید مونم که ډیکوریشن خوش شمو آمده باشه. ضرور کامنت خو بیلین که ډیکوریشن که کدوم ای چطور استه. خو دوستای عزیز، مزمل هم بخیر کیک خو کٹ کدک، ماشاءالله 5 ساله شدن، انشاءالله که جان جوری وقت خوشی بیده. دیگه از کیک بعد مو اینالی ټایم نان شده، نان درو مینداختم. ای بسیار یک مزه‌دار بریانی بوده که برو آرڈر کده بودم، چرا که خود ما امروز ټایم نداشتم، امزو خاطر نان ره ما د برو آرڈر کدم. دیگه اینال ټایم نان استه، در اولادا هم نان مخوره، کلانا هم نان مخوره. اولادا امروز ماشاءالله زیاد انجوای کدن. خو دوستای عزیز، شمو دیدین ماشاءالله اولادا زیاد انجوای کدن، د پارک بودن، امونجی گاز وغیره بود، دیگه ټویز وغیره بودن، امونجی کلو انجوای کدن. دیگه اینالی خانه آمدی، اعتزاز قد مزمل بسیار زیاد منده شده بودن، ټایم خو شی هم بود، چرا که سنڈے نایټ ما اینا ره از خاطر صبای شی که اسکول استه 8 بجه شو خو میدم. بس امی تا جلدی جلدی خالی گفتم امی گفٹ شینا ره که ملاو شده بود مزمل ره، بس امونا ره خالی گفتم امی واز کن، سیل کن، بس ازو بعد شینا ره بردم خو دادم. خو دوستای عزیز، دیگه اینالی امید منم که ویڈیو خوش شمو آمده باشه. ضرور کامنت خو بیرین که ویڈیو چطور بودک. زیاد خیال خو بیرین. فعلا خدا حافظ.